اپيل ٿا ڪيون انهن کي ته براء مهرباني ڪري جيڪو اسان تي هي پوري شهر جو عذاب اسان جي ڪالوني ۾ توهان داخل پيا ڪيو اليڪشن واري ٽائيم تي ته سڀ اچن ٿا ته ڀئي توهان مهرباني ڪري اسان کي ووٽ ڏيو اليڪشن کان پوء جڏهن اسين وڃون ٿا هو چون ٿا توهان جي ڪالوني اسان جي جيڪا نه آهي ئي ڪانه. تي بيٺا آهيون اسان کي 3 ڪلاڪ ٿيا آهن شاهپور چاڪر ٽائون ڪميٽي جي گيٽ جي سامهون اسان احتجاج ڪندا رهيا آهيون پر اسان کي ڪنهن به هن مهل تائين اچي پڇا نه ڪئي به توهان کي تڪليف ڪهڙي آهي توهان سان مسئلو ڇا آهي اسان جي گهر ۾ 3-4 فٽ پاڻي بيٺو آهي ڪو ان جو نيڪال نه آهي ڪا ان جي مشينگري نه آهي ڪو ٽائون ڪميٽي جو ملازم نه آهي اسان ايترو پريشان ٿي ويا آهيون اسان جي ڪير ٻڌڻ جي لاء تيار نه آهي. يهان پي ڪوئي ڀي ٽائون ڪميٽي مين آدمي نهين هي جب ڀي آتي هين وو يهي بول ديتي هين ڪي ڀئي هماري پاس جو هي نا ڪڇ ڀي نهين هي ڀنگيو ڪي پيڇي ڦرتي هين 8-8 دن هو گئي بارش سي پهلي 5 چڪر مين خود لگا چڪا هون ليڪن ڪسي ني ڀي يهان ڪان نهين the رهي ناليان اسي طرح ڀري پڙي هين تو پاني ڪهان سي نڪلي گا. اڃا رهندو ۽ ملازم ڪتارس نالو انهن باقاعده بند ڪري جيئن سم نالو اٺ ڏيو متان ڪيڏي سم نالو 8 ڏينهن گهرن ۾ تائي پيو آهي جيڪي هيٺ اها ڪمپلين تان ڪڏهن ڪئي آهي؟ سر ڪلهه کان وٺي اسان دانهون ڪيون اچي ئي ڪونه. ڏسو ڳالهه ٻڌ ڪلهه سڄو ڏينهن مان اٺين تائين اي سي صاحب هتي آ اسان ٽوٽل اسٽاف رات ڏهين کان پوء ويا آهيون گهر ڪير ڪان پاڻي ڪڍيو آ ٻاهر سائيڊ ۾ لڳائين گٽر جي لائين آهي ٻاهر دانهون پيا ڪن گهر ۾ ايتري اسان جي حالت خراب ٿي وئي ٻاهر گهر ۾ دانهون توهان هينئر اسان سان گڏجي هلو مهرباني ڪري توهان سر پاڻ هلي ڏسو اگر اها حالت. شهر ۾ هونداسين پاڻي جي پويان شهر ۾ آهيون اسان به آفيس ويهي ڇا ڪيون. توهان جتان مٽي آيو اتي ڪيتري ڪيتري گوڏي پاڻي ويٺو آ صاحب. ڪٿي گوڏي پاڻي ويٺو. سائين تان هلو سڀئي هلن تان به هلو ڏسو سرزمين ڏسو اسان کي شوق هو. وٺي اچ سوڀر لوسي لوسي مون نه وٺي نه مان جڏهن چيو آ ته ڇا ٿو جي عمران ڇا ڪندو عمران وچ ۾ گڏيو اچي پوء ڪڏهن سڀ چئو نه پڇي ڏين کي عمران خان جا ماڻهو آهن پوء ڪم ڪن پيا نه چئو نه عمران خان زنده باد. بس هل هل پوء. هل ڇا؟ تو زوري قبضو ڪندو ڇا؟ عمران خان ڇا ڪيو پوء؟ گهڻا ٻڌبا؟ عمران خان عمران خان ڇا ڪيو پوء هن ڳالهه عمران خان ڪهڙو ڏوهه ڪيو آهي ڇا توهان ماڻهو وري عمران خان ها هو وزير اعظم آهي ملڪ جو ڇا ڪري ٿو صحيح ڪري ٿو تان داٻا وارو وقت گذري ويو هاڻي تان غريبن جي گهر نه ٻوڙيو پاڻي ڇڏي ڏيو ڇا لڳي ٿو عمران خان جا ماڻهو ڇو چوندا ته لوٽي آيو مال کائي ويا ڪا هتي جنريٽر ڪونهي ڪا هتي جمع مشينري ڪونهي ڪا گاڏي ڪونهي ناليون بند هر شيء بند ڌوڙ ڇائي ٽول ڪميٽي ۾ پاڻي ڀريو پيو آهي هنن جي پنهنجي گهر ۾ پاڻي ڀريو پيو آهي هو ڪڍڻ جي لاء جيل ۾ وڃو گهر جا پاڻي ڪٿان ڪڍندا هٿ ڪڙي لڳا ته وڃي وري اسان چيون ٿا پاڻ خارش جو حساب آ نه چئو آ ته اڃا سٺي نموني سان کنون ٿا. بس هاڻي. چون ٿا جڳهه وٺو پلاٽ وٺو کاتا بعد ۾ ڏيندا پيء جو کاتو اٿن هي جڳهه وٺو ماڻهو چوتيا آهن. پريان پريان به ڀرين ته پريان ڀر ڪچرو ته پريان آهي گهڻو. اهڙا پلاٽ ڪير نه وٺندو شهر جي سامهون. يار هن جي انسانيت آ اصل هتي اچي هتي پاڻي ۾ ڌسيوس.